الحمد لله خلق الإنسان علمه البيان وحذره من آفات اللسان وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تفتح لقائلها أبواب الجنان وتغلق عن أبواب النيران وأشهد أن محمدًا عبده ورسوله المؤيد بالمعجزات والبرهان صلى الله عليه وعلى آله وأصحابه أهل البر والإيمان سلم تسليما كثيرا. أما بعد، أيها الناس يا إلمانما اتقوا الله ربي خيز صدادا ما تدري متى غياب دامي ربي ها صدانو إيجا ربي خيني صداني الرب خيني هاتي فنو الرب خيني هاتي فنو وان دبنو وصون دبني ميزان الرخيني وان تكها دبنو نمني أمان تنا يولا اللي يو كومينيتي خنوس أكو ما فريقنا تكواني بيخو قبدان نمني توكو نمني إسلاما إيجاتيه واني سرت وجبو جتشد قوسون دبني إسلام هاتو خبرا هاتو ميزان الرخاو قبا الرب خنا جتشو ميزان الرخاية ونخن هايه بواني قبا مونقبو لالي دبتشو قبا يرو كومينيتي هركساتي مبر ريسوس وان الرب ساتي الرابع فان ساتي باها وان تيف جتشا هركساتي وان كتبوتي فتشو قبا جتشو بود دي جتشا ساسن ايقتشو قبا الرمن خني ربي والس الأورك إلمانا ماتي نسوال نمر أورك حتى لمي لنمسلا والتهيج رولي غرغر فواجتو تنف ربي نكني جي يا أيها الذين آمنوا يا ور ربي تي أمنتن خا إيمانا فايمتن خا ربي جلبو تمتن خا حرام رامي بيتني رافقاتن خا حلال حلال بيتني درجة شاجرتن اتقوا الله ربي غيظ صداد دا جي ربين وقولوا يا رب صداتني جاء قولا سديدا جتش صواب سنيك أبو وقادوا بطن جو جتش صوابك أبو استبت هاجي جتش صوابك أبو جتشو مالف يو جتش خنا دبن فايدة مالك يا رب نمانس ولن ربي ولن جيسو نمانس ولن جيسو يجو جتش صوابك أبو قادوا بطو يرو ميزان الرقيسي دبتو يا الماني سلامة وركن موانا قرتن كومينيتي خلتن قوسوتي يان كلمته يتن إس ربي إسلام نقول الحمد لله إسلام نقول إيدي هيرا أكادات إسلامنا تنقبل نو إبس أكاد ربي جلديم ورب نور رجالة تفوان جبوزجو الرب نقول يوتي فت تجسوا بقى ويودو بت ها يصلح لكم أعمالكم وجيتي سنسينيف سر إس ربين إسنيف تولجا إسنيف كاتيلجا جتشو هجي سندليدن هجي سني سرّيس يجو عرّم نقول هجي تسرّيس نمانيس والستاسسا لا إيه ربي والتاتي نمانيس والستاسسا فيسبوك رت كومينيتي وان انتاني قوتي نما وللولتو بكا دلقان نما ولنتويتو بكا قلتون نما ولنتويتو بكا ديمتو تعرّم نخينا قبا جتش دبت ميزان الرغيس الدبرسة يجو يصلح لكم ويغفر لكم ذنوبكم دلي تيسن اللي اسني فرارم لا أقوم ديم ترى جت سواق ويودبت فيسبوك الرتي وباتيس كومينيتي نتخنتوس جت أتي دبتوس جت سواقا يودبت دليت تيس ربي سي فرارم سني فرارم ومن يطيع الله نملك علي ربي قري عجج ربي فرت نمني الرمى عجج ربي فرت يوري زيت نمرة جت نمني جو فرتيتي يو أبلو رفين سادر داجي سني عدتا يو أبلو وان كرقودي جي سني قرا نما صلى الله تملي ربي جت ربي تفي جت رسول الله سبحان الله ربنا واجرجو وانو جنو خيستي سمالي نما لنا نما ما يفترو خينا رسول الله رفوجرا هنجرو محمد صلى الله عليه وسلم آخر جتشو ومن يطع الله نملك علي ربي قل ربي جت وانتك نملك إيسي هي ورسوله قال رسول ساقول هنجرو جرى لماني أجر نملك علي ساقول جرى لماني أجر نملك علي قل هنجرو رك علي ربي نملك قل خرسولا نملك قل فقد فاز فوزا عظيما ملكي قدور أقام الكاوي
ملكي الرأولي الدنيا تيس آخرة تيس وقام الكابل وبلين كينيا ربي فكينيا ديهتي جتشا غاري في جتشا غاري فكينيا وقارو ألم ترى كيف ضرب الله مثلا كلمة طيبة نما جتشا غاري دبتو فكينيا ديهتي كي كشجرة طيبة أكا مخا غرتي غاري دا هندين سيتا لفر جرتو أصلها ثابت وفرعها في السماء لا مخاتك وخلا فر جروها لفر خميرو خميدان بريدا نما مغرس خنا مني ميدان سن الرانيات مخمي آوا الله أكبر توتي كل حين فري الدد نما خنت مخا دداها فكينيا جتشا غاري كسغوري أما فكينيا موزة جتمو برتقانة جتمو تفاح جتمو غاوانا دداها نمال جيتي سيما وان نمني الرانيات تميرا جتمو مي تمري يرونيا تانغم تكمياو مخدتشي راميرو موكا مني يرو نمني رانيات نمياو جتشي نمني غاريني سكسيتشو تناف ويضرب الله الأمثال للناس لعلهم يتذكرون فكين ربي ونين زمان ماتي فدوف أكا فكين مخاتي مرافا خنفا ونين ربي سيدوف أكا قللالتو في أغلي تيتين جتشي سيافاني بو جتشي غاري كتو جتشي همان دبتين غارينا سوما غرا غليتي إسن أمانتي في بلسما ولدت والقيس ما خاولتن ولدت في دينا جي أستاذو تسا كومينيتي انتاني جلت خن مي إسلامنا إنقون إسلام سلاونا من قرصة دبرسو تقوى إسا جالته تقوى إسا جبا بيخو قبا يو تقوى إسا فارس تقوى إسا عربسا بيخو قبا أصوته جتشك كناخن أنا ورموماتي يا نادور إسلامنا مجيء دبچون نما إسلام الراوغار فتدونا مقدسيسا نما إسلامات يأتي أمانتين كبريسيو جسنت بلسومان بيتيت بلسومتي جراتون سيفي لمي تي نما سيبودات في اللي المان كيماتي خيتي في اللي بواق أبتي بقار غنو أمانتين فولا دورة ديمتي يوم يوتانا أباي الرب خيتين أمانتي تفرام بالليسن الرب خيني هاتي فن مالف أبلين كينيا الرب خيني خنا جتشا غاري هادو بمنو تناو ربنا كيجي ومثل كلمة خبيثة كشجرة خبيثة أكن نمني جتشا بدا دبتو في جتشا نما ورانو قرتي دبتو لا في نما جابسو نما انجو في دبتو في أكا فكيني مغوتو كلا فرا ميرو تيجي تجي راخ ميرو إنسابني تجي سنرتي إنسابني خبكن قبل جتشو مالف مغرسن فيريني ساتيس بوانا ما فين قبدو إني اللي بوانا ما فين قبو جتشو فايدانا ما فين قبو خون ورا جتشا عفاني سانيتين جتشا غاري هندوبن جتشو تناف ربين يثبت الله ربي نسان سبجيسا جراحنا ربنا وعقلو ربنا وسبجيسو يثبت الله الذين آمنوا ورا سرت أمني أمنتي سانيتي فتح الرباناتو هجيناتو خرمنتي سانين بالليسني ورتي فتح ربين إسان سبجيس يرو دعاء ديما شهادة قبتي دعاء جتشو خاتمة إسان تلج جتشو يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة الدنيا تي شهادة قبتي دعاء آخرت اللي يرو قافتمو ديبسا سري ديبسا جتشو ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء أمو نمني سرت تنكجيلين قنا سرت تغرتي الرب ساتي في هجي نساء هجي سرين تهين شهادة سنقبتون دندو يرو دؤوسي يرو قبري خيسا قافتمو اللي ديبسا سري لا ديبسا هندندو جتشو سني مال الرأي هجين أسرت تنور أبو الرأي ربي هجي تنينو فاتلجون تناف وقال النبي صلى الله عليه وسلم ارقام ربي كجان ومن كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليسكت نمن ربي في قويا آخرات أمانجي خيري ها دبتو يوخانها في الرأي جلسو يوخا خيري دبتو يوخان في الرأي أفانكي كبت بجتو تناف ارقام ربي صلى الله عليه وسلم قال وهل يكب الناس على وجوههم سلم أمان خفا بالدغيزة فولا ثانيتين أو يوخا على مناخرهم هرو ثانيتين إلا صاعد والسنتين وأنا الرب ثاني أو مشتين ملا جتو قبرو تربي
ربي خيس صدادا عرب خيس انتيفدا جتش خيس ميزان الرخايا وصون دبني فإن الكلام جتشتي دبتهن يوصى عليك سرتي بالريفما سرتي والكايما ويكتب ورقاتي خيس السيف بالريزن الراجي دبتي دبرتا قرو جتش سيفتا ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد جتشني دبتا ورب الرئيسو جرى جتشو ورتيسو ور ربي نمرت ولملائكوتا ور جتش خنا بالرئيسو تجرى جتشو أتي جتش خنا في الراسويتا كوميليتي خنيتا ومن تاني دبتا أكو مفيتي وجتا خم فيتني عربستا خم فيتني فارستا قرو جتشي أتي دبتو كوميليتي نترك خيتين كنتو وياك يا مرة قافتمت أنا نجن ربي تجي ولا لا يفدروا غيسني أمير بولشا قدتني ودبي ساف قدتني دبي ربي في رسولان دربنا علتي طيب أكيد ربي أم يحسبون أن لا نسمع سرهم ونجواهم بلا ورسلنا لديهم يكتبون سي يرو مقوباني ساناسون يرو خباتاني هاسون يرو نموجتاني هاسون يرو دويساني في كيستي أس كيستي في يرو الباسري دبتنيس خانو تنبين سياني نبين جسات والربر رئيس الجرجي وجي تنافو يرو فيسبوك الرباتن خيسافو الرب خيس سري فردا يرو نمني شيخاتك غورستك سنيغال لكسي وان انتهاني غورسة سنرتي يادان تاني تكون كننا اتقافة تمتن جتش ربيتي خرسولاتي إسلام يسن الرب خيسن تي فردا قبروت ربي ربي سدادا جتش خيسن كان تي فردا جتش دبتن كان الراقافة تموتيسن قياك ياما فإن كان خيرا يو خيري دبتن أثمر لكم خيري سنيف تهي أومشا خيري يوتي خيري سني أومشا خيري تا جتشو مالف إليه يسعد الكلم الطيب والعمل الصالح كما ربي والباه جتشو سيف وجينا تدلي في جتش غارينا تدبتهم يوتانا يرفع ربين الفور سيف والخاي جتشو وإن كان مو يوتي جتش بدا يوتي جتش غرتي ربي في رسول جال يوتي فقطها جتشا يوتي أكا شركي ربي جنا يامچورا ربي ألتي ويامچورا درمچو ربي لا بربادورا تومسنا مرة بربادورا أكما الدنيا نانوبيتو جينا من غرتي رفين سعادتي تبرتيني سعادتي الدنيا غرسيفنا جاني تومسنا مرة بربادو جيتشو نوابي خديانو تومسني هنجرتو شريعة غيزتي ونكنا شركي دا جيتشو شركين وان شريعان شركي يتخنا الرافقاتشو تبي كنا كم جتن مجان سلاو درمچو بربادو ربين ألتي جتشاناتو هجيناتو خنا هندر راو جتشو جتشا كنا هنا رافقاتشو وان بين رب الرخاون وانا كان رافقان عماس ربي وان كان حلال قد اجرا ربين كان حرام قد اجرا جاني خم فدان حرام قدني خم فدان حلال قدو جتشا كان را أصو دليل التنقمني حديثا في قرآن في حديث الراجتو أصو بيكم ستنقمني جتشا شريعة خيس سيناني علمي فتوى قدو وان فداني في دبتو جتشو أكما فداني فتواس قدتشو خيساني فتاه فتواس تايساني فتاني قدتن تانيس ندي سنجتشو خنين تو ونكنا فدي نفسيتين شريعة فدي نفسيتين بلون تاتو فدي نفسيتي في شيطان جل ديماني مرتي كفرني كنون تو عربتي فتشون برباچي سار علمي أصوم بينت علمي نمني درو براتيت اتدلقي إيغسي نمجيس إيغسي وان دبتوس دبتا أكن ما كبيكم سنقمني نمني بيكم سكب وني بيهو قبضن يوم يوتانان نماسن تفتو نماسن الرفس جتشانيس نمن تتقو جتشون تناف عربا نماس نما همچو رافقاتشو غرين كيسان غرين حمتين جي ربين فون غرين كيسان فون بليسا خدو ايه إسا برجيس ممورتين نياتشو نفدا هنفدو أكسي جتشو نما همچون نما همتو خفر داندي موندا غر جلا قبچو دبو دبي سافورو دبو جتشو تناف ارقام ربي صلى الله عليه وسلم مالجي إن الرجل قربان
يقاد برتي لا يتكلم ندبت كلمات جتتكم من سخط الله دل سورة ربي راغته لا يلقي لها بالا دنتا صوت تنقول كلمة في الرادبته يجو خانومين تيجان جتش سنيني إبدا خيستي درب ماجي أبعد ما بين المشرق والمغرب حنكا بكادون سنتوني في التنبات وخانا الرخفقاتو إبدا خيس قفقات ربنا جارانو أباسو نمني تقوم جتش صحابك أبو جتش خيري ربين الرجالة وقا دبته والربين الرجالة يو دبته ها خانوما دنتا تنقول كلمة في الرادبته سببا سنين صدر كاسا ربين ولفورة جتشو تناف قبروت ربي خير صدادا الرب خير سنتيفدا الرب نكون قامنا ما قطور راتين هما اتين بدا خنو جيب اللي سراي تناف الرب خير نياتي فنو إرقدون رسول الله صلى الله عليه وسلم مال جان إرقدون وني بدنا مناكا مال جنان الربا في فرجي دجان جتشو الرب ندرو إيغاليتي فرجي نسيتفو فجتشو مالف جتش بالغما جتش زنادا فوايشا تناف رسول الله صلى الله عليه وسلم مال جان من يضمن لي ما بين اللحيي وما بين رجلي أضمن له الجنة نمني الربا سات نايف كبي خان همتون ندبن خيري دبسي خان فرجي لا ساتر لزنار رايف كبي ها جنة إسافف كبي تنجرا جان جتشو هجي غاري دلغا چارا جتشو تانا هجيغا جلدي مي وان رسول الله صلى الله عليه وسلم تيجي جوند دلغتي جتوغيه طيب وبرن كني خان الاسلام عرب خيني هاتي فن عربني وان تك عرب وان غرتي ميشا عرب لما تنقراتك جتشو نمني وان كانت يادو ملي عربني وان عجائبات علمنا ما هم دي دنتات تنقولوا قال لك سر قدان عربسا بكتا عود أورانا ما سوا أبلو تكناتي أبلو خكناتي ونني دبتو أكنما جتشو مغرتي بالغي جدو نما فتح بو خنمو بو تنمو وجيني ساني تنمو يجو تناف إذ تلقونه بألسنتكم وتقولون بأفواهكم ما ليس لكم به علم وتحسبونه هينا وهو عند الله عظيم أكنما الله فاقاتي جتكو قادو بتو أمة غرتي عائشة رخجبها خايسانين رضي الله عنها تنزنا قوت جنين سني ربنا كان يجو يرو عرب خايسانين جتشا نمني جو نمر رافوتني سمتني كيبلتني مجلس بكنا نمني تاوتي أبو بركنا جاني بوهم فكنا تيبر فيفو بوتون تكنا تيبر فيفو جتني جتشا توكو غرتي والافتو سني فكاتي وان غرتي قدو سني تنفكاتين ونسن تربي برتي حالان قدو ردلن سوني سيجو وتحسبونه هين وهو عند الله عظيم والله فتو تكيسني فكاتا يرو لالتن جتشو يرو أفانين فحاسويتن يرو أفانين وانغرتن دبتن جتشو وبلن كينيا سنرالتي ديريس ديفاما مي الرب خينيا خنا هاتي فنو علامة منافقة سدي وقاها سوني خجبا يو بالما قدني ديغا يو أمانتي وابرخاتي أمانا بالليسا يو منا مرتيو جريت نمني كسا أفان قبون جري جتشو عاديسي قدو سني ديغ wanni fokkottuun duraa mata dureen maalirraa dhufte arraba jechuudha. Kun hundinuu kanarraa dhufa. Arraba keenyarraa yeroo dubbannu jecha khayrii haa dubbannu. Community yeroo kanninus jecha khayriidhaa tokko haa kanninu. Miizaanarraa haa keenyu waan dubbannu osoon dubbanneen duratti. Yoonii fi jechi keenya kun jecha khayrii hin qabne kanamaa wal dhorku taate haa callifnu. Obboleen keenya amma yeroo laalle يرو غرسة تكو والله أستاذو تهدو جل سينيتي نارك يرو إني خيسافو غرسة غري دبرسو غرسة خنيوني في واي مانتنا يركنا ما بيجي سجرو خنا إلى الكيسة خندوق بتيو تاته community الربا خجلك كنو هدو تجرو مالف إسن نمشي شيخا مال تو خنا غيس سنك هيجا يوني في نمشي شيخاتي هف قبرومي جرات شو خفت وينو جرا bilisummaan yoo taate kana ni dhufti yaabbaleen keenya akkuma jannanni laaftu ittiin dhufnetti bar bilisummaanis waa kana ittiin dhuftu waa kaan arrabsaa kaan faarsaa kaan jibbaa kaan jaalachaa namni waa kana ittiin bilisoomu namni yoo ni bilisoomna jee tokko taheeti tokkummaa jabeessee bilisummaa isaa barbaaddata mee nuti alhamdulillah ijaa islaamni diin islaamaa kana nuu kana majjeesuun haraamii haqa ammaletti haqa namaa nyaachuun haraamii nama hamachuun dhorkaadha haqa akkasuma deebi'ee
haqa ollaa keessatti illee ollaa haqa sadii qabu haqa tokko sirraa alama qabu ha tokko qabu rabbiin rasuulli sallallahu alaihi wasallam dubbatanii jira ollaan islaamaa haqa sadii namarraa qabu tokko haqa islaminaa haqa firummaatiif haqollummaa sirraa qabu ollaan haqa lama ollaa islaamaati haqa islaminaatiif haqollummaa sirraa qabu ollaan haqa tokko ollaa kiristaanaati haqa ollummaa sirraa qaba meela amantii islaamatan ifii nyaattee quuftee kan ollaan kee agabuu bulu seeraan hin hayyamtu duwa mee islaminaa keessatti warra madiin maqaa islaminaa maqaa godhatee arra yeroo amma jirru kana keessatti nuti islaama jedhee shoror keessa jiru malee islaminaan kana hundarraahu walaba jechuudha meediin islaamaa keessatti yoon isin gaafadde durgaa eega rabbiin namni ilmaan aadam uumerraa eegallee ilaa irraatti mee sheekha nama fixaa jiru kan nama fixutti ajajaa ture tokko as kanna islaama nama fixaa jiru tokko as kanna islaamni dhugaadhaa nama fixu namaas dhajjeesu nama jeesuun haraami islaminaan tu waa hedduu eeyti zinaarraa nama dhoorkiti nama jeesuurraa nama dhoorkiti shirkiirraa nama dhoorkiti ifii namni wal hamachuurraa nama dhoorkiti wal arrabsuurraa wal dhoorkiti namni akka wal kabaju feeti akka wal haasidummaa waanyummaa namni hin qabne akka namni obbolummaa jabeessu feeti obbolummaan tuni ta islaminaatii fi obbolummaan taan tanamummaa namaa wajjin amala bareedaan haala gaariin akka jiraattu namaa jechi mee islaminaa kanaa tana qabaattee ati yaa ilma islaamaa yaa obboleettii islaamaa islaminaa kanaa tana qabaatteeti isii tanarraa boontee kara biraa deemta islaminaa tana dhiiftee bilisummaa ta'us eesaan barbaadda islaminaa ta'e jabeeffadhu karaa islaminaa ta'eetiin bilisummaas barbaade hoggaan akkana jedhu islaminaa ta'e qabaattee jabeeffattee haqa keetiis barbaaddachuu qabda yoommoo gabrummaa ka jennu taate lammiin oromoo yoo dubbanne bara 100 caalaa gabroomaa jirti bara 100 caalaa gabroomaa jirti taaziyaa yoo taatis namni kadhumaa jirus kasaamamaa jirus arraame kacafaqamaa jiru kana keessatti namni tokko nuti heera islaamaa keessatti namni yoo du'e heera qabna namni yoo sirraa du'e booyuun imimmaan buusuun ni jirti ol fuudhanii iyyuun hin jirtu fuuleef tumuun hin jirtu huccuuf dhoosuun hin jirtu rifeensa haaddachuun hin jirtu huccuu gurraatti uffachuun hin jirtu jechuudha maaliif rasuulli keenya sallallahu alaihi wasallam gaaf takka dubartii takkatti dhufeeti ta mucaan irraa du'ee qabriirra dhaabbattee boo'u jirti ehdas rabbiirraa suwaaba eeggadhu obsii jeen deem jetteen ati sirraan duune tanaaf akkana dhawatta eegasii bar namni kana siin jeequ rasuula rabbiiti sallallahu alaihi wasallam jennaan akkasit dhuftee sin beeynee jetteen waraabessa qote sareen tutte jechuudha yeroo san wal dabartee jeen jechuudha yeroo san wal dabartee jeen obsii yeroo san dabre jechuudha tanaaf rabbiin maal jee والذين إذا أصابتهم المصيبة وقع إسان تويت مؤمنة جتشون قالوا إنا لله وإنا إليه راجعون والرجاء سني والرجرتي هج سفينساس هذه افتمي هج وراتي وفتي وخاوج في الرجال وخاو النجوم الإسلامي نون دينو وقع كنا جنو لمي نمر وماجرو قيس خينيان بويا جرا دعاء اللي قد في جرا جروتو مو هير ربيتي برسولات ألم بوهم قبل جتشون rifeensa haaddadhuu fi yookaan gartee kafeetee miti akkanaa miti akkitti bilisummaan dhuftus akkanaa miti ni beeytan isinuu amantii teessan kopheen irraan deeminaa isin warri islaamaa jabeeysaa akka itti oromoon sangaa ambitii dikeen darbattee abbaan dikeen darbate ambitii dhakaan darbattee jan isin amantii teenya nuti islaamni yoo kabajuu baannee namni biraa dhufee nuun kabaju dura nuti haa kabanyu amantii teenya haa kabanyu haa hordofnu jala haa deemnu akkasuma wajjin amantii teenyas jabeeffannee gabrummaallee firraa harqoota gabrummaa firraa kaasuuf sossoo qabna ammaas yeroo mootiin zaalimaa kana rabbi nurraa kaasu jettanii du'aa gootan kaa'isan khayrii nuu qabu rabbi nuu waafiduun irraanfatina kanarra hamaa nama fida rabbi yoo fedhe khayrii nuu qabu qalammii teenyaaf tolu biyyaafillee tolu rabbi nutti haafidu jennee du'aayis kadhachuu qabna tanaafuu arraba keenya walirraa hatiifannu bakka deemnutti heera shari'aa keessatti hin seenne yaa nama wallaala rabbi sodaadhu heera shari'aa keessa hin seenin shari'aa fatwaa godhuu dhiisi heera shari'aatti akkasii mijaawatti fatwaa godhuuf waan kanarraa dhaabbadhu rabbi sodaadhu heera shari'aanis warra qabdi
shari'aan nama qabdi nama isiitii jira namni isiidhaa nama isii barate nama isii baratee nama barsiisuu danda'a namaaf geggeessuu danda'a hee akkaataa agartee rabbiin buusetti akka rasuulli sallallahu alaihi wasallam nutti dhufetti ammas nama hundarraa beekumsa fudhatina yeroo ammaa kana keessatti aqiidaan nama hedduu baddee jirti namni kaan asii shirkii gabbara kuni fatwaa waan fedhe sii godha meeqaatamtu jira kan aqiidaan badde abalu siin jiru ni beeyte aqiidaa nama aqiidaan isaa sirriidha silaa'uu yeroo ammaa kanatti namni aqiidaa sirrii qabatee deemu wahabiyyaa jettaniin maaliif maqaatti moggaasanii arrabsan eenyuun moggaaseen warra shirkii oofaa jiru santu waan kanaan je'e sani wahabiyyaa aqiidaa jedhan hin beeknu nuti aqiidaa al-sunnaa wal jamaa karaa gartee salafus saalih karaa muhammad sallallahu alaihi wasallam irra ture salafus saalihin irra turan qabadhaa nama karaa san irra jirus waa gaafadhaa nama san jala deemaa diin namaa itti amantan nama karaa haqaa harkaa qaburraa nama fedhii nafseetiin fatwaa sin goone ka fedhii nafseetiin da'waa sin goone jala deemaa nama sanirraa waa fudhadhaa rabbi nu haa qajeelchee isinis haa qajeelchu biyyallee rabbi nuuf haa bilisoomsu biyya teenyallee rabbi nuuf haa bilisoomsu mootii zaalimaa nurraa kaasee ka khayrii nuuf qabu ka biyyaa khayrii qabu ka namaaf khayrii qabu ka namaa isaa tolu rabbi nuuf haa fidu zaalima akkanaa rabbi nutti hin fidini ka gartee khayrii biyyaaf qabaatee namaafillee qabu rabbi nutti haa fidu namni keenya nama islaama warra dhume hunda rabbi rahmata godhee jannata rabbi isaaniif haa kennu madaawaas rabbi haa fayyisu dhukkubsataas rabbiin isaan haa fayyisu miidhamaadhaas rabbi haa nassaru warra hidhaa jirus rabbi hidhaa nuuf haa baasu akkasumatti rakkataadhallee rabbi rakkoo haa baasu هذا والله تعالى أعلم صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين